دوخت سگ پیچای بگفتی که ره هچین شر نگیر امیان مره و هلکی ایت چون بنم چون سر تره جان تیمار نگیر درد سر به جان تو تا صبح مره خواب نگیفت می آرامش شال بیخیر فگیفت هچین آج و پرروی و پیس شکم مگر به اجور جانور چی بگم قدم هرجگانه حتی فک بره خیاله کی سیرایی اصلا نره تونم گوش بخون خوب تیجا سر بینیش نبو افتبی ایمشه بره می پیش تره صابخانه برجه لوسه نکن مره ایمشه بره رعایت کن تیه ابچکاران ره تاب نرم تره هر کی وانسن که عصب نرم حسار سر دوبی بی سر صدا ها ایمشه بسرم تی جانه بگم کی ده نامزد بازی واقعا تی توغای ایمشه بیجا جابت ورار سال گیدی وفا از منه ولی صابخانه باز تی نازگینه نه شایدم ماره داری ولی ظاهرا خاصیت هیچ نه اصل تا او سال دوت موش گیری ولی حق جخانه نجومی بود تی پاداشو با حسن انجام کار می یک عمر کار اخر نبخار تی جا گرمجاوی شب و روز ره می جان یخ کنه چله سوز ره تره همه جا خون مره گردنید مره روز شب خانه بربانید تو کی گی میو جان عزیزم گیدی تره نرمه کشه گیریدی همین لابه جا همه آزار گیره دوتا لابه بیشتر میره کار گیری اما پاچی گیر بین تو پاچو خوری تی سامه جخانه اتویی بری دی جغرز کی صابخانه جا دیل بری خانه میانی هنر چی داری تی جا سفره سرکی ببه عیب نره مره کی دوخانی نجاست بری تی سامه حس سفره سر گوشت خاش می برجه نید نان خوشک لباش روز صابخانه حال مال پایم شب تا خروسخانه شال پایم ایبر به خروس دوچانه دینم ایبر حد پلشکون نازهینم سر صبح تا شب کنم خالگی نگه آخر هیچ کس مرکی سگی بابستیم ده اب مردم دست اسیر شلگید بود و سگگید بگیر هنه ده میکار هجور زندگی انه آدمان گید سگ زندگی میجد وقتی کافی میانی بمرد امی دلخوشی فوزه و ببرد جو او سال وفادار بمانستیمی لیبیره الان من ایا پستیمی گفته پیچت بیس سگلاب نکن هچین چرت پرت آیت دارم کی دنده بابا نرم و چومان چهار کی سر منتنی هنه دتی کار او وقتی صاحب بیجن لیسکه بی کنی وازونی پای جیری کفی تکان دیتی دو متر جبگیره جتی کاردم از خجالت میره سسوت مره فوری میدان دیبی حلکه نگفته یکو کشکبی تی کاران الان دیتره یاد نیه خوشوده که ایبچه مره باد بای اتو که دینم تو سگو رو دیدی اجور روج دنیای از رو بری که خاشه ولی سو گوزگب نزن ببست هشین شکر لب نزن رفیق جان بودو که سگو دو هنه جن خوب نلیکی ننیچه